بسم اللہ الرحمن الرحیم تاثرور امداد علیش نغریم او موجود ما پسڑو بازار کی قدر منو تاثر کوین نو د ٹیمے د لخنا دا کم بوٹی چھ پدے پکات بانی کرلی شوی دی نوید پار خودم اللہ خیر وچ اگی بوٹی کرلی دی او تلی دی نا اینا بس یا دا بو خیال ندی ساتلی خود من دلتا ہم یو ذمہواری جوڑی گی چھ کم دکانوں ما ہتا دا پٹ پات راغلی دی او پدی بانی دا بوٹی دی نو دے کی دا سب بوٹی چھ گور نو دا ڈیرا خیراز دی او ایتا او بو چلی کی گی نو غشت می شوی دی او نور بوٹی وترم اوی کرلی دی او ہا ڈیر خولی کھلا ور کیو دا کم بابا چھ ما سر ولار دی نو دا دا دکان ما ہتا دا بوٹی دی او دا چھ کم تا مینے پدی بنے دا یو دا سیو پٹا ہم لگولے دا چھ پدی بنے سو اوڑی روڑی ہم نا او ہا بوٹی تدی او بو رچی نو ہا کھلش نشوی دی او کھلی کھلا ور کی ددی آواز سر بدی بابا نہ تو پوچھنا پختنی کوچ بابا تارا تو آیا اول خدا خپل پہ جنگلو دی عوام سرو کا السلام علیکم کمانو عبد الکریم دی ایم دا سڑیرو سی دن کے جی دا بوٹ دل تا کرے لکھی وی دی سرکاری سطح باندھے جی اور دے دریو کالو نہ دا خدمت کوم دا پسرلی گلو نہ پکیوم کرم اور دے کے چیکم خپل بوٹی نال شوی دی جی داغے خدمت کوم کم از کم دے تا 80-70-90-100 بٹیو بو شواروس کی ورا چوم جی جی نو دا زمن دا بازار دے عوام دکاندار ول دا پکار دی جی جی چی دوی ار سڑی خپل مخ تا دغ سے محنت او خواریو کی لکز چکم جی پظاہر دا سے دے ٹول زمانے مخ تو گورے الحمدللہ بوٹی ٹول کھلے تازہ مزیدار او دس خوشے کے ولار دی نظمنگ دے بازار دے عوام و دکاندار و لوم پکار دی کہ ہر سڑے خدمتوں کی ددے خبریں اور ددے بوٹو خواریوں کی ڈیرا مذہبوں کی جو سڑے رو بازار بالکل تاسو کو ہے نو ہر سری لے پکاڑے دا کہ بوٹی صدقہ جاریہ دا آو جی آو دا بازار کلام پہ جوڑا دا آو والے زمن کو ٹیم ہے تو بورو نو ٹیم ہے والا خودی خان راضی بھی ہی نو زمن ہم ذمہ وارے جوڑی گی لک بار کار من پر سرکار ورا چوبا دا سرکار دے سرکار نو زمن ہم ذمہ وارے جوڑی گی لک من بورو نو دا بوڑی جتا سو کم ہو سات اللہ ہوتا سو خصمانہ کوے نو دا سو نخل شنی شوی ری کنا نو ہر سری لے پکاڑے چے دی تا بورا چی او خصمانہ نیو کی ٹول کار دے من پا حکومت او سرکار دے نو ورشو بالکل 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 سب پیغام مار کوے کہ کم ہر کو سر ما بڈی اگے دا پاس پیغام مار کوے زدی ٹول بازار تا درخواست کوم جی لک سنگ چ ما محنت او خواری کڑے دا دغه سے ہر دکاندار لا پکار دی چ دا خپل مخ دی نواری پخپل والی او شواروس کی یو زل مبور چی نو ان شاء الله تعالی چ دا ٹول بازار بدا قصی رنگین او شین او خوشنما ولا کم بابا دی بوٹ سر خواری کڑے دا او کئی وا سرا چواروس کی وطر ابور چی ہر زل نو کم گرو تاسو لی دے شے دا بوٹی چکم دین دا بالکل شنو ولار دی نور پیرا پاس خط تیز دے خوچ کلا نا دا بوٹی ویخت ابور رسیدلی دی نو آغا شین ولار دے زما ہا مرگور تا خواستے کم چی دا دکانون مخیتا دا پٹ پات راغلی دی او پائے بان بوٹی دی نزو تا دا خواست کو ما چی ٹول زیمواری چی کم دا نو دا پا حکومت موار چوی خپل زیمواری ہم گوارے چرا دا بوٹی کم دی دا سرکار دا طرف نا دا ٹیمے دا طرف نا دا شوی دی کرلی دی او اسے منگ حسمانو کو او دا چی دینو دیکی دا موسم خپل بوٹی ہو کرو دونا خرچے پہ نرازی خوزا منگ دا بازا خپلا ہو پی جوڑو بی تردی دا مخپل رو امداد لی اشنگری لی اجازتو درکے دلی اللہ فامان